دروت و درہبات، رژن سرچمگ ءِ دیوان ءِ منی واجہ و کماش، ہستی و زانتکار، منی برات و منی بانکیں گوہاراں۔ شر راشدی نیمگا شمارا وشیں و نیکیں سلام سرباتاں۔ دل گوشی مروچی چیزے ہبر بکاں وتی بلوچی ءِ سرا اور بلوچیت ءِ سرا اور دود و ربیدگ ءِ ہمے کہ جوڑ کنوک انت و ہمیشی منائینوک انت بقول اردوانی ءَ، ایشی بارو چیزے گپ بکنی و کسی ءِ دل آزاری مہ بی۔ اے منی جند ءِ وتی ذاتی یک رائے کہ من اشرا دئیں و دیما شمگا ایری کنی، ہر یکی وتی رائے دات کنت، ہر یکی وتی یک سوچے، وتی یک فکرے، وتی یک زانتے۔ ہر کہ وتی زانت ءِ مطابقا باید انت کہ ایشی سرا ہبر ہم بکن کہ انچو کہ 2 مارچ پیدائیں، اے بابتا ما لوٹاں کہ ہر یک براسی وتی زانت ءِ مطابقا چیزے ہبر و خیالاتانی وتی اظہار بکنت و درشان بکن وتی، ہما کہ تئی دل ءِ تہا ہستاں۔ بہرحال گپ سک باز انت، سک باز ہنگت ءَ دل گوشی بجاں، بلے معذرت ءَ گوں پدا مردم جذباتی اندازے ءَ کیت و دگہ گپے و حال احوالے شہ زبان ءَ بخشم بیگ ءِ وجہ در مئے کہ دگہ براسی دل آزاری مہ بی۔ اگر منی اے گپانی تہ یکے دل آزاری بوتا، یکے را وش نہ لگتے مئے گپ، شہ من معذرت لوٹی، شہ من معافی لوٹی۔ بہرحال منی گپ ہمیش کہ ما بلوچ بہ باں، 24 گھنٹہ و 12 ماہ و زندہ بر بلوچ بہ باں، یک روچے واسطہ ما بلوچ مہ باں، بلوچ ءِ نام ءَ خراب مہ کناں۔ اے دود و ربیدگ ءِ نام ءِ سرا مئے بلوچانی بے عزتی بوگ ءَ ایں، ایشری روکگ ءِ ما کوشش ءَ بکناں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ و ما امید کنیں انشاءاللہ ہر براس و عزیزے کہ وتی ہما خیالات ہستاں، آیاں بایدیں مروچی روچا دیوان ءِ تہا ایر بکننت و اے بابت ءَ چیزے گپ ہم بجناں۔ منتواراں شمئے واجہانی۔ بلے خاص کر کراچی ءِ تہا ما سک باز ایشاں گندگا ایں تو مئے 2 تاریخ بیت، ہمے دود و ربیدگ ءِ روچ بی، حقیقت ءَ ما گوشگا ایں کہ مئے چم جہل باں۔ اے روچ ءَ مئے چم جہل ءَ، ما شہ لوگ ءَ در اتک نہ کناں۔ ہر کجام گلی ءَ مرے آں، ہر کجام روڈ ءِ سرا مرے آں، تو ہمے مردماں، چاہے پنجابی آں، چاہے سندھی آں، چاہے پٹھان آں، آ ہمے گوشگا ایں کہ بریان مرچی سیویو یا کہ اودا بلوچانی جنک کائیں مرچی ناچ کناں، مرے ناچاں چاراں۔ اے مئے دود و ربیدگ ءِ روچ انت۔ مئے جند وجہ در اتک نہ کنن کہ مئے دود و ربیدگ حتی پہ روڈانی سرا پہ ناچ و پہ گانا ءَ سر انت۔ اے وڑیں دود و ربیدگ ءَ من نہ منتا، نہ مننے، نہ کہ من اشرا قبول کرتا و نہ قبولی کناں۔ اے وڑیں دود و ربیدگ ما نہ لوٹاں۔ اگر ما بلوچ باں، وتی غیرت مند بہ باں، وتی ننگ ءِ واسطہ، وتی عزت ءِ واسطہ، وتی ماس و گوہارانی عزت ءِ واسطہ، وتی جند ءِ عزت ءِ واسطہ و دومیانی عزت ءِ واسطہ، گڑا ما بلوچ جوڑ بہ باں۔ 24 گھنٹہ بلوچ جوڑ بہ باں، من چو کہ گوشت۔ و 12 ماہ ما کہ سال ءِ 12 ماہ گڑا ما بلوچ بہ باں، تاکہ زندگ ءَ ما بلوچ بہ باں۔ یک روچے بلوچ من مہ باں، یکے روچے بلوچی مرا نقصان دیگ ءَ ایں، یکے روچے بلوچی مرا سک باز نقصان داتا۔ بہرحال اے چیز شما برداشت نہ بی۔ و شہ وتی قوم ءَ ہم ما اپیل کناں کہ اے وڑیں نام نہادیں دود و ربیدگی روچانی خلاف ءَ پاد آیاں، ایشانی گر و دار ءَ بکناں، ایشاناں بداراں، ایشاناں بروکاں، وتی نام ءَ خراب مکناں، وتی دود ربیدگی ءَ، وتی بلوچی ءِ نام ءَ عزت ءَ خراب مکناں و خراب کنگ ءَ دگرا را ہم میلاں۔ گوں معذرت ءَ زانتکار و کواس و استاد ادا موجود اَنت، ما چیزے گپ کہ جنگ ءَ آں۔ وجہ، آئی وجہ ایش انت کہ اے ہما روچ ءَ چہ شروع بوتا کہ وش نیوز ءِ یک چینلے بلوچانی نام ءِ خراب کنگ ءِ واسطہ جوڑ کنگ بوتا۔ ہما روچ ءَ کہ وش نیوز جوڑ کنگ بوتا تو اے بلوچانی خلاف ءَ اے پروپیگنڈا ہما روچ ءَ چہ شروع بوتا کہ 2 مارچ ءَ اے روچ ءَ ما وتی بلوچاناں کاراں، وتی ماس و گوہاراناں، وتی عزت، وتی غیرت، وتی ننگاناں روڈانی سرا ناچ پرمایاں۔ اے مئے بلوچی دود و ربیدگ ایں۔ بلوچی دود و ربیدگ ءِ تہا بلوچ ءِ ڈن ءَ درآیگ ہم بلاہیں گپے بوتگ کہ وقتی بغیر پردے ءَ بلوچ ءِ ماس و گوہار و زالبول ڈنا درے، اے بلاہیں یک گپے بوتگ۔ بلے مرچی دود و ربیدگ ءِ نام ءِ سرا ما وتی ماس و گوہار و وتی عزتاں زوراں کایاں روڈ ءِ سرا ناچ ہم پرمایاں کہ واجہ بلوچی دود و ربیدگ ایں مروچی۔ اے کجام بلوچیت ایں، کجام دود و ربیدگ ایں؟ تو بلوچیت ءِ دود و ربیدگ ءَ پرچہ بے عزت و گمنام کنگ لوٹ ئے؟ پرچہ بلوچ ءَ را دنیا ءِ تہا بدنام و بے عزت کنگ لوٹگ ءَ ئے؟ اے جستا ما شما چینل والایان و شما بلوچاں کنی۔ اشی جواب ءَ بایدیں درستیں مئے براس بدیاں۔ کسے اشرا دلا ہم مزوری، اے گپاں منیاں کہ چار گپ من جنگا اوں۔ منی ہما دل ءِ یک پہارے، یک دل ءِ ہم منی ہما جھلنے و سچگی کہ من اے گپاں جنی کہ خاص کر ما اے کراچی ءِ تہا کہ گنداں۔ اے دگہ جاگہ ہم مرچاں مئے زالبول ہم درآیگا ایں گوں ہمے دود ربیدگ ءِ نام ءِ سرا۔ منی جند ءِ وتی خیال، فکر و سوچ ہمیش انت کہ 2 مارچ ءَ را کہ اشاں مئے دود و ربیدگی روچے ءِ نام داتا، چیزے مردم ءَ کہ آیانی نام ءَ بلوچ انت و من و آیاناں بلوچیت ءَ شہ دور سمجھین و آیاناں بلوچ نہ سمجھی۔ من چو ساری ءَ گوں منی جند ءِ وتی فکر و سوچ انت۔ پرچا کہ اے 2 مارچ ءَ را کہ ما دود و ربیدگی روچ نام داتا، منی سوچ ءِ مطابق ءَ مئے بلوچانی بدنامی ءِ روچ ہمے روچ انت۔ بدنام کنگ ءِ روچ ہمے روچ انت۔ رسوا کنگ ءِ روچ ہمے روچ انت کہ ما وتی دود و ربیدگ ءَ بہا کناں، وترا بے عزت ہم کناں، دور شہ دیوان ءَ، وترا شہ بلوچیت ءِ ہما نامے کہ بلوچانی بوتا، یک غیرت و عزت و لج و میار ءِ نامے کہ بلوچانی بوتا، ہمارا لیلام کنگ ءِ روچ ہمے 2 مارچ ءِ روچ کہ ہمارا جوڑ کنگا ایں و آئی ءَ ما دیم روی ءَ کنگا ایں و دیما برگا ایں و آرا ما دنیا ءِ تھا پیش دارگا ایں کہ ما بلوچ اے وڑیں بیکاریں مردم اوں۔ شد و ساری پرچہ اے وڑیں چیز نہ بوتگاں؟ دود ربیدگ بلوچ ءِ چی ایں؟ غیرت، لج، میار جلی، مہمان نوازی، دنیا ءِ تھا بہادری، یک نامے بوتہ بلوچانی، خاص کر پہ عزت و پہ غیرت و پہ ننگا، پہ وتی جند ءِ، پہ وتی ماس و گوہارانی و دگریگانی ہم یک نامے بوتہ بلوچانی و چیزے جاگہ ءَ، جاگہ جاگہ ءَ انگت ہستیں، الحمدللہ۔ مکمل ختم نہ ایں، بلے ہمے مردمے ختم کنگ لوٹگایاں، وتی مقصد ءِ تھا تا حدے ءَ کامیاب بوتگاں۔ بلے اگر مئے زانتکار و مئے نوجوان و اگر ہوش بکناں تو سمجھ و سوچ بکناں تو ایشی مقابلہ بکناں تو ایشرا بروکاں، ایشرا بداراں، مزید وتی بے عزتی ءَ دیم ءَ رئیگا میلاں۔ آئی وجوہات ہستاں، وجہ ہستاں کہ آ چہ وڑا بوگایاں، پرچہ بوگایاں۔ ہنچو کہ سال کہ بیت مارچ، 2 مارچ کہ بلوچی دود و ربیدگ ءِ نام ءِ سرا اشرا ایر کنگ بوگا انت و جوڑ کنگ بوگا انت و بلوچی ما یک روچے ءِ واسطہ ما درا جوڑ باں بلوچ برائے نام۔ شاہ و بعد پدا ما بلوچی ءِ نام ءَ نزان کہ بلوچ وجہ چی یے، کجا شت، پرچا، وجہ چی یے؟ شہ درساں ساری منی جند ءِ وتی فکر و سوچ ہمیش انت کہ ما بلوچ بہ باں، ہفتگ ءِ ہفتیں روچاں بلوچ بہ باں، ماہ ءِ 30یں روچاں ما بلوچ بہ باں، سال ءِ 12یں ماہاں ما بلوچ بہ باں، زندگاں تک کہ ما بلوچ بہ باں۔ پرچہ یک روچے ما بلوچ باں و پدا ما بلوچی ءِ نام ءَ نہ زاناں؟ ایشی وجہ چی انت؟ ما شہ دیوان ءِ زانتکاراں ہم سرپدی لوٹیں کہ ایشی بابت ءَ مارا سرپد بکناں کہ ما زندگ ءِ سال ءِ تہ ءَ یک روچے پرچہ ما بلوچ باں، باقی روچ ما بلوچ نہ ایں۔